ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت کے سوبوديرو میں خبر ڈیندا ہوں سوبوديرو لگ گوٹ سليمان ملاح رھواسين ملاح برادری جو عورتن مردن پرائيويٹ اسڪول ٹيچر مسمات سبحان خاتون مسمات سدونا خاتون مسمات سائن نذير علي خدا بخش بين معصوم بارن کي سان ڪري باس راجي پيارو ملاح خلاف ٽي ڏي بيچي مظاهرو ڪيو ويو گوٺاڻن چيو ته باس راجي پيارو ملاح يوسف ملاح اسان غريبن جو جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي حاجي پيارو ملاح آر پي او سکر ڊاڪٽر کامران فضل جو نالو استعمال ڪري پوليس کي دبا ڏئي اسان مسکينن خلاف ڪوڙا ڪيس داخل ڪرائي رهيو آهي ۽ چوي ٿو آر پي او سکر منهنجو يار آهي ڪير به منهنجو وار وانگو نٿو ڪري سگهي پرائيويٽ اسڪول ٽيچر سبحان خاتون ملاح چيو ته اسان جي ٻن نوجوانن نوشاد ۽ امید کي لاڪب ۾ بند ڪرايو آهي ۽ يوسف ملاح کي اسان 2 لک جو چيڪ 11/15/2021 جو ڏنو آهي ان چيڪ جو تاريخ ڊاهي فراڊ ميمو هڻائي ٻي به ڪوڙي ايف آئي آر جو ڪوششون حاجي پيارو ملاح ڪري پيو هنن چيو ته حاجي پيارو درگاه خانن شاه ۾ قرآن پاڪ کڻي چوي ته مان چيڪ جو تاريخون نه ڊاهيون ۽ کوڑو کیس داخل نہ کرایو ہے تو اسا پیسہ ڈیڻ لاءِ تیار آهيون حاجي پيارو ملاح میڈیا ۾ احتجاج ڪرڻ تان پڻ قتل ڪرڻ ۽ وڌيڪ ڪوڙن کيسن ۾ ڦاسائڻ جو دھمڪيون ڏي ٿو هنن آءِ جي سنڌ آر پي او سکر ايس ايس پي خيرپور کي اپيل ڪئي ته قرآن پاڪ تي انڪوائري ڪرائي داخل ڪوڙو کيس ختم ڪري باسر پيارو ملاح خلاف قدم کھڻي تحفظ ۽ انصاف ڏنو وڃي مزید خبرون اور تفصيلات کي لئي وزٹ ڪريں هماري ويب سائيٹ www.awaminewsht.com